بلوچی آزمانک آپدان، نبشتہ کار منیر مومن، کتاب لیلان۔ راہ ءَ روان وہدے کہ من کشک ءِ راستی پہنات ءَ برزیں کہیرے دیست تہ منی چم روژنا بوت انت۔ اصل ءَ اے سفر کہ من بندات کتگ ات، پیادگ ءَ کساس 5 کلاک ءِ راہ ات۔ بلے سرگرگ ءِ وہد ءَ منی کسانیں چک کہ عمری 11 سال انت، ضد کت کہ من ءَ بر گوں۔ من آئرا رد دئیگ ءِ جہد ءَ سوبین بوتاں، بلے وتی راہ ءِ آپدان ہمودا بے ہیال کت۔ انوں کہ کساس 2 کلاک ءِ راہ من برتگ ات ءُ چہ تن ءَ باز نگیگ اتاں کہ منی چم راہ ءِ راستی نیمگ ءِ کہیر ءَ کپت انت۔ من کشک یلہ دات ءُ پہ دم ءِ بالا کنگ ءَ درچک ءِ ساہگ ءَ راہ کپتاں۔ وہدے کہ من کہیر ءِ نزیک ءَ رستاں تہ سما کپت کہ درچک ءِ ساہگ ءَ یک جنیں آدمے نشتگ۔ من ءَ ہچی گوشگ ءِ موہ نہ رستگ ات کہ آئی ءَ ہبر بنا کت۔ تہا بیا، بلے دروازگ ءَ بند کن۔ من حیران بوتاں کہ ادا دروازگ کج انت کہ من بندی بکناں ءُ چرائی ءَ پرست، بی بی، اگاں گوں تو آپ است تہ من ءَ ترمپے بدے کہ باز تنیگاں۔ من زانت کہ تو توامیں شہر ءِ تن ءَ گوں وت کارئے۔ من پمیشکا ترا گوشت کہ دروازگ ءَ بند کن، بلے مردمے کہ دیوال ءَ میم مہ کنت، دروازگ ءَ کجا گندیت؟ من ہمے دیوال ءُ دروازگانی نیام ءَ وتی دیدگاں شوہاز کنگ ءَ اتاں کہ آئی ءَ گوشت، من داں عمرے ءَ وتی چیرگیج آپ ءِ سرا چیر گیتک کہ بلکیں کسے تنیگ بیت، بلے مردماں وتی آپدان چہ چکاں دوستر داشتگ انت۔ چک شموشگ بوت انت، بلے آپدان یلہ دئیگ نہ بوت انت۔ ءُ مرچی کہ من وتی ادیرہ ءِ ہڈانی روچ ءَ دئیگ ءِ نیت کتگ، تو وتی آپدان شموشتگ۔ گوں ہبرانی اشکنگ ءَ من نزاناں کہ منی تن ہلاس بوت یا وتی گڈسری حد ءَ رست۔ بلے من مارت کہ نوں من ءَ آپ ورگ ءِ حاجت نیست۔ من گوشت، شریں بی بی، اگاں تو من ءَ موکل دئے گڑا من دیمترا روگ لوٹاں کہ وہد باز گوستگ۔ اگاں گوں تو دروازگ پچ بیت تہ برو، آئی ءَ گوشت۔ من راہ کپتاں۔ مزنیں پندے برگ ءَ رند من کہ چک جت دانکہ آ کہیر اچ من دور پش کپتگ ءُ منی دیما مردے پیداک انت۔ اے مرد کہ منی نزیک ءَ ات تہ جستی کت، واجہ، ترا آپ گوں کہ منی نک ہشک انت؟ من گوشت کہ من ءَ و آپ گون نیست، بلے آ درچک ءِ ساہگ ءَ جنیں آدمے نشتگ، ہمائی ءِ کرا برو۔ بلے آئی ءَ و دروازگ بند کت ءُ کڑی تئی پیشانی ءَ دوئیں چمانی نیام ءَ جتگ، نہ گوں من پچ کنگ بیت ءُ نہ من ٹکتی کناں۔ آئی ءَ پسہ دات ءُ داں روچ ءِ مرچی ہم منی پیشانی کہ کچگ دنت تہ من بچکنداں۔ History maker Balochi.